السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو عارف بلوچ ءِ البم نمبر 8 ءِ سرا ایں۔ گلیں چاروکاں، اے البم سرا ما شمارا مکمل سرپدی دیں۔ امید کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہ داری کنیں۔ اگر شما عارف بلوچ ءِ چاہنے والا ایں، گڑا یک لائکی کنگا بے حال مبیں۔ گلیں چاروکاں، عارف بلوچ ءِ ہشتمی نمبر ءِ نام ایں ساحریں دیدگ۔ مہروان چاروکاں، اے نمبر ءَ ریکارڈ کامیابی حاصل کتا و اے نمبر عارف بلوچ ءِ مارکیٹ توکا سک چلتا و کیسٹ ءِ زمانگ بوتا، آ زمانگ ءَ کہ ایشی دراہیں کیسٹ ہلتگاں و دراہیں کیسٹ کٹتگاں و اے کیسٹ ءَ یکدم مارکیٹ کتا و عارف بلوچ ءِ پہلا ویڈیو البم ہم ہمیشی، اے البم ءِ پہلا البم ایں کہ ایشی ویڈیو عارف بلوچ ءَ ہم جوڑ کتگ۔ آ ٹائم ءَ سی ڈی بوتگ و سی ڈی زمانگ ءَ ایشی سی ڈی ہم یک شریں وڑیا مارکیٹ ءَ چلتگاں۔ گلیں چاروکاں، ایشی ءِ پہلا سوت غلام حسین شوہاز ئیگیں، لاڑو لڑو منی سبزا بگوش من وش نبی۔ دومی سوت ہم غلام حسین شوہاز ئیگیں، پرچی نزانے منی رازاں دلیگاں۔ سیمی سوت ستار بیدل ئیگیں، چیا منا یاد نہ بئے۔ و چارمی سوت ارشاد پرواز ئیگیں، زہر ءِ تن ءِ دامنا شیر ءِ وڑا تالان بی، عشق ءِ ہنچیں ترشی ءِ دف آفداں دل مان بی۔ و دیمتری سوت گلیں چاروکاں جی آر ملا ئیگیں، سر شفانی ماہکانی۔ و دیمتری سوت رہگوز ئیگیں، گوں مجاں درد ءِ ربابا۔ و دیمتری سوت چو اے وڑا ایں کہ بچکند و داب دیما تہی ننداں، ارشاد پرواز ئیگیں۔ و دیمترا سوتے چو اے وڑا ایں کہ وہدے بالاد ءِ باگار ءَ سنگارتیں، مبارک قاضی ئیگیں۔ آخری سوت آصف ڈنڈاری ئیگیں، چو اے وڑا ایں کہ نیاں چرسی و من شرابی۔ مہروان چاروکاں، اے البم ءِ سازندہ چو اے وڑا بوتگاں کہ ایشی سرا میوزک سرا بزاں کہ کار کتگ ظہور خان زیبی ءَ، بینجو سرا رسول بخش فرید ءَ، طرز نگار استاد غلام رسول دینارزی بوتگ، ریکارڈنگ بوتگ شاداب اسٹوڈیو صدر کراچی ءَ، باشکریہ ناز ریکارڈنگ سینٹر شارجہ زید۔ گلیں چاروکاں، عارف بلوچ ءِ اے البم ءِ نام ساحریں دیدگ بوتگ، اے ساحریں دیدگ مبارک قاضی ءِ سوت ءِ تہا چہ زورگ بوتگ۔ گلیں چاروکاں، ہمیش ات اے البم سرا ما شمارا سرپدی داں۔ امید کناں شمارا ویڈیو دوست بو۔ اگر دوست بو، لائک بکنیں، شیئر بکنیں و چینل ءَ سبسکرائب کنگا بے حال مبیں، پرچا کہ مئے چینل سرا شمارا وڑ وڑیں ویڈیو گوں وتی جند ءِ بلوچی شہدیں زبان ءَ دست کپی۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیانی نود شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔